بسم الله وولد ومنفس قدوس أحد أملاك سدرا እግዚአብሔር كم يبيلكم كم فاد እግዚአብሔር لو يحزلكم ما يزلكوا أرستي جبارو أيركت أمنوايا أمزا بتجنزب عمزا عرق جبارو زبل أرست قوني زي حزنا زل مسينا زلنا أرستي بمخنيات قدام دبر مدهانيت زحتو زلوا حجز زمل كتيب زين ريو زلنا بيت كريستيان بحدنا تابوتاتن عدنيو أم بجمار زركب زحتة زل حجز بفقد بيت عدن كلنا باربان بقون كم سخونه كل أمانة خفلتن فليتو نزب على بزح تاريخن برختن سخونه قدام كحجزن بيت كريستيان حضرت بلالام كلنا كم نفلتو أب هاجرنا يترا وزحت قدامات اللو زم قدامات نازيهم كان أبزلنا يجزي بزحت حجزات يحط اللو كم منا حدا خاب أتوم كسب حجون كلنا دارجا خبها لكال كيف لتنا يصنعنا قدام دبر مدهانيت قدام دبر مدهانيت كاب شو من تميتي كسات شعت تميتي عمت زجبرة خون كله نزيز مسرت وأبو أباك فلس اللاسي يبا أباك فلس اللاسي نقدام دبر مدهانيت زمسرت له شعت تميتي عمت أبيلي خون زم بزي يوم تولدهم كاب زاول كلكلتي خون كله كاب هسعنتهم جميرهم يجزيابير زفرحو እግዚአብሔር አምላክ ጸጉ ዝሕደረሎም ሩኽ አቦኖም መንፈስ ላሴ ትውልድ አደም ዘውሪ ወደ 18 ሰነኻ ተወሊዶም ከም ሓላዊ ከም ታራስ ማለት እዩ ኣብ ዓዲ ዘውል ዓብዮም ከም ልሽን ፎርናይ ስላሴ እዚ ነይሩ ፎርናይ ስላሴ ፎርናይ ደ ማርያም ብጣዕሚ ልዕሊ መጠን ነይሩ አቦና መንፈስ ስላሴ ኣብ ዘውል አጣል እንዳወሰዩ ይነብሩ ነይሮም ኩሉ ግዜ ፎርናይ ስላሴ ዝነብሩ እንትን ዝፈልጥዎ ማሐሰብ ቃ ብሽም ስላሴ ምለሰልና እንደወሉ كبشف كسب شف سان وقت نجي كل البلوم يقول نيرو كم مالت هذا مالت نسمعون كل جزء زقل بوزن ورو قلب سريع كاي نيرو كابت حدا عزيز حق سكا زم بوزيوم داغماي ابراهام تبهيلهم زوع عبيهم ابونا ابراهام بزيدخا ايبلعنا يستين نبره اب قرانا منغدي كوينو صلاة سنيات نتومنا بيت ابراهام زمصو زنبرو أبراهام هاريمني أبراهام فقيني رأينا ندعو أنت الحقهم وسجن بزي قاشة أي بالعني بمبال سلسة ليتن سلسة معلتن زجبرة أبومو سلاسي مسيوم نبيتو زبصحوه بروخ أبوي أبونا أبراهام زهم أبو زيون داغماي أبراهام زبلهم نتي ولدهم زهبوهم زنبارو مساح قاصيروم لهم نتي ولدهم زقاصرو لهم زنبارو مساح أبقرانا من قدي كوف إلهم نتم حلفت من قدي يهبوهم مو الصم صمم وعلو كم زنباريو يتقدلهم زنجرنا تعمتهم كجزء حزمهم يوفرون فلا يسمون بعكم كله أبسنت أمورهم بحد كراني من قد هون ولا تمزح الفاقش يهبوهم نورمو أبساعات زي كل جزء حسوا زي وليلا تم مسلم نور متعبتهم نبوهم نتم حبوتهم كيدهم كا ودخان زنجرات ودلها تعمت الرؤوس يكون نزل حلفون عناني زبنا يلهم نبونا قربهم أبوهم حبوت تصانتهم كأنه أبونا نفرز لاسه كم معلت هذا معلت يابت أراني من قد رخبوهم إلهم كأزيم سنبودو مسنبرو أبونا نفرز لاسه بسمر داك كيتردوم نتي ابتي قميم زنبر ايمن حفا بيلهم نجيبهم وتومو نفسن طم برسا مالتني كرم بزي دحنقت كم زورتا دنيا بوتا نريدلا كم زورتا ايتو بيلهم زبوق اسك برسا خفوت تورخت برقتي ذهبوا زيتو امني هبس تغير صنعمت بو ازي فري بلنا كسل برسي تقوس دربو وسيقون انزا مع سموت سلازي غبارو عركته امنواي عمصا بتجنزب عمص أجيركم أعرف جبرو قبلن كله ونجيلا ولقاس أو ونجيلو معرف 16 فقدي تشعته بتجنزب عمص أجيركم أعرف جبرو أو أوايتم أنت قبلكم بجنزب عمص أعرف جبرو يبل إذا هيدك على زي نزحيزنا زلنا أرستي نزقدام نبر مدهانيت زقبر زل حجز زخيد أرستي أبزلنا يو جزي قداماتنا بزوح حاجز زحتلو زلو جزية سلازخنة قداماتنا عقمنا زفقدو خنبركتمو تساتفتي برخوتهم كنكون أبتي قدس النقوم الساتهم أب سمايات قدسان أبوتاتنا أب سمايات أب أبايتهم انت قبولنا لومي بتجنزب عامز أجيرنا أب سمايات عرب كنقبر يقبعنا قبارو أعرقته امنواي عامزا بتجنزب عامز أجيركم عرب كبوري أهنا كفلاس اللاسي بزن قدس أبو أزيهم كاب توليدهم مسعبيو نجزيابير أملاخ كسمرو نجزيابير أملاخ كحجسو نجزيابير أملاخ وكلن تنقوم كل هجوتهم كوفيو
نزع عالم زيا عالم سينا بليا تبلين عالم سي أين بليانينا أنت هيدا تبلين نمبر بمبال نعلم زمننو داغماي انتونوس يوم إذا مبزيهم كابتام هاسن إرترا زوز قدس أبو كونوا انكلو من تهاجرنا إرتران انت هزب عالمن من انت كلون محرة سلام زدمنو قدس أبو أبز أوانزي قدامهم عنيو بيتي كريستيانهم أريقو كهنز تجميرو سلازلو إذا تريقوا وزلهم هنسا بقبرت سناي تجميرو زلو قسل برسي تقوسل دربو وسيخون أنزا مع سموت إذن رئيو زلنا بيت كريستيان بحدنة أبوتاتن عدنيو أم بجمار زركب زحتة زل حجز ساعات سلازم صحيح كمتي داويت بوجزي لكل نخل جزء اللي هو خمس مرة جزء ساعات أخير خا نايز قدام زي تاريخ زول علو هنسو صفحة له أجل قلتو زبز حلو جزء سلاز آخر خا نو جي زهن صح نري لنا مسارة تسريتو نري لنا بزح جن تعرف والله غني استيبة تحول لها زمان بوتات العالم تحتني لهم مسقدسين ودس كاب كلل سبخا قوي مسعدي بامبو ترداديوم مسنو ساغر سكت ترداديوم ساغر سكت ترداديوم مسؤون قدسين ودس كاب زحاليفهم من سندا ورسي منغستن ترداديوم ابزي رنري لنا درجه بتحلو تعرفوا لها بزح سلا زخونه كل حزبي أمول عالم دل أمانه نزل تازي ويك أنا زي كنت نحط أنا برخت كنت سمعت أنا نيبونا برخت رديئة المستافكا اللو إيدو كزرقح بزقات أمي بشم أبونا كفل سلاسي لبونا أنا محلالف أنا أتوزي أمو في السامين أنت راكب زهن تازي إذا إيدكا كنبل عبد برخت كنساتف يقبعناي كم تزمراي داويت عم مزمرو مراوة وهابة لنداي صدقو لعلى نبر زبلو اتي حابتو ندخاتات زبتت صدقو نزل على مين نبريمو لومي أبزا مدر إزياء لومي أبزا عالم إزياء كلنا حابتنا ندخاتات مالت نقدامات ندخاتات مالت نقدسان بسم قدسان أبوتاتنا عبايتهم كنهنس كلنا እግዚአብሔር ቃል ኪዳን ዘአተወሎም ስለዘሎ ተካፈልት በረከቶም ክንከውኒና اتقال كيدانهم كم زيبل نبي إساياس 55 كم زيبل قريسوا الله قال كيداني انت حلقوم سنابتي انت أخبركم أنا خاء كاب أوالدن كاب أوداتن زبلتو أبيتي أبدنبي كوبكم إلو قال كيدان زاتولهم نزم قدسان أبوتاتناي قال كيدان أتيلهم سلازلو لومي أبيتو أبيت إغزيابير أبدنبيو أبدنب إغزيابير ولود كفلس الله أبونا كفلس الله سيه ننت خنكون كابت جنزب عمسا أعرو أب سمايات كنجبري ببا. كم عند بران لك اليوم زرقان كسر صح كسمرك أبصر لا ساعة ست زياوجة زوجة ست تبهري. زياوجة ست زياه نقرأ كابتشات أبجي مقام قولنا تاني عم نقولهم زهوا زي أنا إذا ست زياوجة زوجة كيف كانت عاد ست تركني لا لا كم ست تركني زمان كابزيا حاجة مسكرم ست إذا عادي لا ما ينور مدرب داني ما يدستزم عادي كابيز بار بوتا بز يوف بار له من قد 5 ساعات كده ما يزورني 5 ساعات كابي ساعات نجيب شو كريس لا تجي أخذ نجي أملا خوب زحات ساعات نجي أملا شو كابت أقول ما ين ستن بحسوتي كابز شو تمادي ما يكروي جميله وسسوم كلنا عاوز سمين كلهم أبز بوتا نور إنسان أنا برا نفس نفس لازم يجوا شو سويدهم نجي أملا نزهب لنا تمزجني لهم تماد تواريه كابز له لا ستزيا نسوم نسأله لا ما يكابز فرفة لا من بعد شاعت من عام زحات بنا خلاص شقة قالت أسرع شو من تنساني عرفته كم تا ولدتهم عرفتهم قال لك كم عملت كبروا عرقته من نوعي عمزة بتجنزب عمزة غيركم أعرف كبروا كم توينجلاو ماتيوس يلو وزلو عبتي سرقتي زي رخبوه ساعتين كونين زي بلعوه عبت خمس عب سماعات دا يكون يبلمو عبتنا عب زمدر إذا زي كناس عب سماعات من أنت خون لومي كابت ذهبنا نجزيابير كن هبو كابت زلقسنا نجزيابير كن لقسلو أمو عب سماعات عرف قدسان تباهلنا هنصوع قدس بيتي كريستيان تصوعنا الله نجزيابير أملاخ مقنيات دحنات مقنيات هتيرلنا اللمو نزهن تكملو قدس بيتي كريستيان حضراتنا إذا ترى وازل لكم بيتي كريستيان درو قا صبوق صبقيما قريبا اللامو يدي إيدكا انتلكم حجك تنسن كتودان يكالاي
ስለዚህ ኣሕዋተይ ግበሩ ኣርክተ እምንዋይ ኣመፃ በቲ ገንዘብ ዓመፃ ኣዕርኽ ግበሩ ክብል እንከሎ ኣብቲ ትርጓሚኡ ከምዚ ኢሉ ይትርጉሞ ንሓደ ሰብኣይ ሃብቲሙ ዝነበረ ደኺዩ ረኺቡ ዝነበረ ስኢኑ እንከሎ ንጉስ ዓደሙ እዩ ንጉስ ዓደሙ እሞ እቲ ርኹብ ዝነበረ ምሳኣነ እቲ ሃብታም ዝነበረ ምስ ደኸየ ንጉስ ስለ ዝዓደሞ ኣነስ እንታይ ክገብር እየ ርኹብ ዝነበርኩ ስኢነ ሃብታም ዝነበርኩ ደኽየ ሕጂ ከዓ ናብ ንጉስ ህያብ ሒዘሉ ዝኸይድ የብለይን ገጽ በረከት ክዳን እውን የብለይን እንታይ ደኣ ሒዘ ክኸይድ እየ ኢሉ ተጨነቐ ነዚ ሰብ እዚ ሰለስተ ኣዕሩኽ ነበርዎ ይብል ነቲ ሓደ ካብ ነብሱ ኣፍቂሩ ኣብሊፁ ዘፍቅሮ እቲ ሓደ መጠን ነብሱ ዘፍቅሮ እቲ ሓደ ከዓ ዝንዕቆ ዕሩኽ ነበርዎ እዩ ስለዚ እምበኣር ሃብቲመ ዝነበርኩ ደኽየ ርኹብ ዝነበርኩ ስኢነ ሕጂ ንጉስ ዓዲሙኒ እሞ እንታይ እግበር እምበኣር ናብ ዞም ኣዕሩኽተይ ክኸይድ ብምባል ናብቲ ካብ ነብሱ ኣብሊፁ ዘፍቅሮ ዝነበረ ዓርኩ ከደ ዓርከይ ሃብቲመ ዝነበርኩ ደኽየ ርኹብ ዝነበርኩ ስኢነ እንከለኹ ንጉስ ዓዲሙኒ እሞ ሕጂ ከዓ ናብ ንጉስ ዝኸደሉ ንመገሻ ዝኾነኒ ናብ ንጉስ ዝኣትወሉ ገጸ በረኸት ሃበኒ በሎ እቲ ካብ ነብሱ ዘፍቅሮ ዝነበረ ዓርኩ ግና ከም ዝበሎ ዓርከይ ኣነስ ዘለኒ የብለይን ብምባል ሓንቲ ሜትሮ ዓለባ ሂቡ ሰደዶ እንታይ ደኣ ክገብር እየ እቲ ካብ ነብሰይ ዘፍቅሮ ኣብሊፀ ዘፍቅሮ ዝነበርኩ ዓርከይ ሓንቲ ሜትሮ ዓለባ ጥራሕ ሂቡ ሰዲድኒ እንታይ ደኣ ክገብር ኢሉ ተጨነቐ ተጨኒቑ ምስቕ ኣይበለን እንታይ ደኣ ናብቲ ከም ነብሱ ዘፍቅሮ ዓርኩ ከደ ዓርከይ ርኹብ ዝነበርኩ ስኢነ ሃብታም ዝነበርኩ ደኸይ ከለኹ ንጉስ ዓዲሙኒ እሞ ናብ ንጉስ ዝኸደሉ ገጸ በረኸት ሃበኒ በሎ እቲ ከም ነብሱ ዘፍቅሮ ዓርኩ ግና እናነብኸየ እናነበዐ ሰደዶ እሞ እንታይ ደኣ ክገብር እየ እሞ ነቲ ዝንዕቆ ዝነበርኩ ዓርከይ ከይደ ክትኽልምኖ እሱስ እንታይ ኮን ይብለኒ ይኸውን ኢሉ ተጨነቐ እሱስ ግዲ ኣይጭክነለይን ይኸውን ዋላ እኳ ኣነ ዝንዕቆ እንተነበርኩ ገለስ ክዳን ኣይስእነለይን ይኸውን ብምባል ናብቲ ዝንዕቆ ኣትሒቱ ዝርዮ ዝነበረ ዓርኩ ከደ እቲ ዝንዕቆ ዝነበረ ዓርኩ መፂኡ ዓርከይ ሃብቲመ ዝነበርኩ ደኽየ ረኹብ ዝነበርኩ ስኢነ እንከለኹ ንጉስ ዓዲሙኒ እሞ ናብ ንጉስ ዝኸደሉ ንመገሻ ዝኾነኒ ክዳን ናብ ንጉስ ጌረዮ ዝኣቱ ከምኡውን ህያብ ክዳሃበኒ በሎ ዓርከይ ዘድልየካ ውሰድ በሎ እቲ ዝንዕቆ ዝነበረ ዓርኩ ዘድልየካ ውሰድ ክዳን እንተደለካ ውሰድ ንመገሻ ዝኾነካ ስንቁን ውሰድ ህያብ ንጉስ ዝኾነካ እውን ውሰድ ዘድልየካ ውሰድ በሎ ኣነ እውን እቶም ናይ ንጉስ ወታደራት ዕርክተይ እሞ ከይደ ክዛረበልካ እየ ሓሳብካ ምእንቲ ከቕንዕልካ በሎ ኣሕዋተይ እዚ ብምሳሌ እዩ ዝዛረቦ ዘሎ እቲ ሃብታም ዝበሃል ዘሎ ሰብ ወዲ ሰብ እዩ ኩልና እግዚኣብሔር ኣምላኽ ዝሃበና ህያብ መንፈስ ቅዱስ በቲ ኣምላኽ ዝሃበና ውህበታት ሃብታማት ኢና ነገር ግን ሓጢኣት ክንገብር ከለና ርኹባት ዝነበርና ንስእን ሃብታማት ዝነበርና ንደቂ እቲ ንጉስ ዝበሃል ዘሎ እግዚኣብሔር እዩ እግዚኣብሔር ንወዲ ሰብ ይፅውዖ ብሞት ገይሩ ይፅውዖ መኑ ዘይሃዩ ወመኑ ዘይረአያ ለሞት ወመኑ ዘያድህና ለነፍሱ ምእደ ሲኦል ከም ዝብል ቅዱስ ዳዊት መኑ ዘይሃዩ መን ህያው ኮይኑ ዝነብር ወመኑ ዘይረአያ ወመኑ ዘያድህና ለነፍሱ ምእደ ሲኦል ንነፍሱ ካብ ኢድ ሲኦል ከድሕና ዝኽእል ከመን እዩ ከም ዝብል ሰብ ንነፍሱ ህያው ኮይኑ ክነብር ዝኽእል ንነፍሱ እውን ካብ ኢድ ሲኦል ከድሕና ዝኽእል የለን እግዚኣብሔር እንተዘይኮይኑ ከድሕና ስለዚ ህያው ኮይኑ ስለዘይነብር እግዚኣብሔር ይፅውዖ እዩ ብመዓልቲ ይፅውዖ ድልዋት ኮይና እንተ ደኣ ነቢርና እግዚኣብሔር ኣምላኽ ኣኽሊል ኣብ ልዕሊ ኣኽሊል ክህበና እዩ ከይተዳለና እንተኮይና ግን እቲ ፍርዲ ንዓና እውን ድልው ስለዚ እቲ ንጉስ ዝተባሃለ እግዚኣብሔር እዩ እቲ ሃብታም ዝነበረ ዝደኸየ ርኹብ ዝነበረ ዝሰኣነ ዝበሃል ዘሎካ ወዲ ሰብ እዩ እቶም ሰለስተ ኣዕሩኽቱ እቲ ሓደ ካብ ነፍሱ ኣፍሊፁ ዘፍቅሮ ዝነበረ ዝበሃል ዘሎ ገንዘብ እዩ ሰብ ናብ ዓብዲ ኩናት ክኸይድ እንከሎ እንትርፎ ሜትሮ ነፀላ ካልእ ሒዝዎ ዝኸይድ የለን ኩሉ ዘለዎ ሃብቱን ንብረቱን ኣብ ባንኪ ኣቐሚጥዎ እዩ ዝኸይድ ስለዚ ኣብ ባንኪ ኣቐሚጥናዮ ገዲፍናዮ እንኸይድ እሞ ሰረቕቲ ኩዒቶም ዝወስድዎ ፃፀን ቁንቁንየን ዝበልዕዎ ኣብዚ ዘይኮነ ሃብትና ክኸውን ዝግብኦ ሃብትና ኣብ ሰማያት ክኸውን ኣለዎ ኣብቲ ሃብትና ዘለዎ ልብና ኣብኡ ስለ ዝኸውን ሎሚ ኣዕሩኽ ኣብ ሰማያት ከም ኣቡነ ክፍለ ስላሴ እንተደኣ ጌርና ገዳሞም ማለት ቤተ ክርስቲያኖም እንተህኒፅና እግዚኣብሔር ኣምላኽ ነቲ ዝህቦ ዕፅፊ ገይሩ ይህቦ እሞ እግዚኣብሔር ሃበኒ ኣለካሕኒ እቲ ወሃበ ኣምላኽ ሃበኒ ይብል ኣሎ እሞ
4 ዕጽፍ ገይሩ ክህበና ይሕጅኹን ህወ ይግባአና እዩ ስለዚ እቲ ኻልኣይ ከም ነፍሱ ዘፍቅሮ ዝነበረ ዝብሎ ከዓ ቤተሰብ እዮም ሰበይቱን ደቁን ቤተሰቡን እሳቶም እንዳበኸዩ የፋንውዎ ካብ ቤት ክወፅእ እንከሎ ነፍሱ ምስ ሞተ እናበኸዩ እናነብዑ የፋንውዎ ነቲ ሃብቱን ጥሪቱን ግና ምስ ሰረቕትን ጓሓሉን ይበልዕሉን ይሰኽሩሉን ስለዚ ሎሚ እግዚአብሔር አምላኽ በቲ ዝሃበና ህያብ ከነመስግኖን ከነስምሮን ኣብ ሰማያት ዕሩኽ ክንገብር እንዳንበር ሎሚ ንወደይ ንጓለይ እናበልና ጽድቂ ከይሰራሕና ከይፈጸምና እግዚአብሔር ከይጽዋዕና ክንጥንቀቕ ይግባአና እቲ ሳልሳይ ዝንዕቆ ዝነበረ ዝተባህለ ከዓ ሞባ እዩ ንእግዚአብሔር ዝውሃብ ሞባ ደቂ ሰብ ክንህቦን ከለና ንዕቕና ኢና ንህቦ ኣብ ቅድሚ እግዚአብሔር እቲ ዝበለፀ ክብሪ ብስም መላእክቲ ይውሃብ ብስም ጻድቃን ይውሃብ بسم እግዚአብሔር بسم ወላዲተ አምላክን ይውሃብ ኣብ ሰማያት ከዓ ኣዕሩኽ ሰማያ ገይሩና ይጸንሕ ለዚ ግበሩ ኣርክተ እምንዋይ ኣመፃ ክበሃል እንከሎ ገዳም ደብረ መድኃኒት ሎሚ ሓገዝ ትደልላሞ ግበሩ ኣርክተ እምንዋይ ኣመፃ በት ገንዘብ ዓመፃ ገይርኩም ንኣቡነ ክፍለ ስላሴ ኣብ ሰማያት ዓርኪ ግበርዎ ኣብ ሰማያት ኣብ ቤቶም ምእንቲ ቅበልኩም ሎሚ በቲ ገንዘብ ዓመፃ ኣዕሩኽ ግበሩ ከመይ እግዚአብሔር ወልደ እግዚአብሔር ኢየሱስ ክርስቶስ ከምዚ ይብል ኣብ ቤት አቦይ ብዙሕ ማህደር ኣሎ እዩ ኣብ ቤት አቦይ ብዙሕ ማህደር ኣሎ እቲ ማህደር እቲ ከዓ ማህደር ቅዱሳን ማህደር መነኮሳት ፍጹማን ማህደር ደናግል መዋእያን ማህደር ካህናት ስዩማን እሞ ኣብዚ ማህደር ቅዱሳን ማህደር መነኮሳት ፍጹማን መዋእያን ኣብዚ ምእንቲ ክንኣቱ ሎሚ ንቅዱስ ክፍለ ስላሴ ዓርኪ ናይ ሰማያት ክንገብሮ ይግባአና እግዚአብሔር እንተ ሂብናዮ ክህበናይ ከምቲ ትውልደ ጻድቃን ይትባረኩ ክብር ወብል ውስተ ቤቶም ዝበሎ ወለዶ ናይ ኣቡነ ክፍለ ስላሴ ኣብዚ ምድርዝን ኣብ ሰማይን ዝባረኹ እዮም ኣብዚ ምድርዝን ኣብ ሰማይን ዝቅደሱ እዮም እሞ ነዛ ቀሪባ ዘላ ቤተ ክርስቲያኖም ከነህንፃ ገዳሞም ከነስርሖ እግዚአብሔር እዛ ንሪኣ ዘለናስ ዑናያ ትሪእዋ ኣለኹም ቤተ ክርስቲያን ግን ክሳብ ዝስራሕ ምርጫ ስለዘየለ ታቦት ስላሴ ኣብዚ ኣትዩ ኣሎ ማለት እዩ ስፍራ ዝኣትዩ ኣሎ እዚኣ ከዓ ታደገ ሰላም ዝነበረት ማለት እዩ ቤተ ክርስቲያናት ተኸሎ እዚኣ ደገ ሰላም ነራ ሕጂ ቤት ኣምላኽ ኮይና ታቦት ናይ ስላሴ ዘለዋ እያ ሕጂ ነቲ ሓደ ዘይኮነሲ ንኹሉ ኣብ ኩሉ ዓለም ዘሎ ተዋህዶ ክርስቲያን ማለት እዩ ብተዋህዶ ዝኣምን ቅድስት ቤተ ክርስቲያን ዳኣምን ኣብ ስላሴ ወልድነት ዝረክብ ዘበለሲ ንበረኸት ክኾኖ ዓቕምኹም ሓጉዝና ንብል ማለት እዩ እዞም ገዳማውያን ኣቦታት ብዓቕሞም ነቲ ህንፃ ኣብ ምህናፅዮም ተጸሚዶም ዘለዉ ኣብ ስራሕ ኮይኖም እዮም ጸሎቶም ዘብጽሑ ቤት ኣቦኦም መፈጸምታ ክረክብ ወግሕ ፀብሒ ይፅዕሩ ንስኻትኩም ህዝበ ክርስቲያን ድማ ከምቲ ካልኦት ገዳማትና ትንሳኤ ረኺበንኦ ዘለዋ እዚ ገዳም ናይዞም ቅዱስ ኣቦና ትንሳኤ ክረክብ ሓገዝኩም ክትበርክቱ ለቦና እዩ ብሩኽ መዓልቲ ክንውዕል ነዝበርኽ ገዳም ብምሕጋዝ መዓልትና ንጅምሮም ተሓያል ፍቕሩ ለተሳታፍ በረኸት ክኸውን ንላቦ بتغسل أبياسي بتغسل توت إجزاء أملاخ توت إجزاء أملاخ أبزي قد حضر أخو الغاس هين تلو كمان قد تاخن قبرنا هنا عامي بنا درجة ابن بتعاقمنا بيت من جزء حجزنا وأنت خدنا قد تعاقمنا أنا قرب يدرتنا حج غان ذا بتغسل متى نحن ختمنا بركتني أبونا أملاخ سلاسي كنكافل إجزاء أملاخ ونسقانا خبزحنا بوحدن بوزحنا تاو تغسيان إيدي لنا كنسرح بيت إجزاء أملاخ أنا كل مؤمنين زقدام زق أنا كلنا هاتنا ونيكون إحنا ترى سباتنا زقدام زقن كلنا برختنا مكفات أو قدم إجزاء أملاخ بنك سميات مركب مالتي كم أو زي مدرسة بزح سديت المكران زرخونا من سجانا أو سمياتون لنفسنا خوم على الزلة إذا بتغسيان زيا بوحدن بوزحن كنحجزهم بوحدن كندقفهم زاك بتغسيان زيا أنا ذات وزيا خبزيا من هالنبتة الثانية إجزاء أملاخ أنا حق وسلنا زقول لنا هون إجزاء أملاخ كم من الله يتعالى الأرين بعبي أجلس ألم سلاسي كم هو نبون أملاخ سلاسي كم هو نجنا قدس دينجل ماله بركة سجان كتحضرنا نزن توتات أبي أن رداء إجزاء أملاخ يحجز كل من ذك أي أنا أردت مكسنا تسكبنا إجزاء أملاخ بتي السد حجز من قد خلنا سمرو بسألتكم حجزنا إجزاء أملاخ أبص أبوي دقفنا أبوتاتنا إجزاء أملاخ يحلوا
غير انت فقيدو خا كم تقدس قالو نزن قداماتنا ممهاران مدينا ጉባኤ ቤት ዝስራዓሉ ክንገብር ይግባአና ጉባኤ ተሰሪዑ ገዳማትና ምእንቲ ተካእቲ ክፈሪሉ እቶም ዘለው ሞኖኮሳትን መምሃራን ኮይኖም መዝገብ ተማሂሮም መዝገብ ዝምህሩሉ መጽሐፍ ተማሂሮም መጽሐፍቲ ዝምህሩሉ ዜማ ተማሂሮም ዜማ ዝምህሩሉ ምእንቲ ክኸውን ጉባኤ ቤት ዝስራዓሉ መምሃራን ንሓኒ 5 ዓመት ዲዩ ን3 ዓመት ደሞዞም እናኸፈልና ቤተ ክርስቲያንና ጉባኤ ዝስራዓሉ ገዳማትና ጉባኤ ዝስራዓሉ ክንገብር ቅዱስ ፍቃድ ናይ እግዚአብሔር ይሁነልና ስለዚ ገዳም ደብረ መድኃኒት ሓገዝ ካባኹም ትደልላሞ ኢደይ ኢድካ ኢልኩም ከተበርክቱ ኣብቲ በረኸት ናይ አቡነ ክፍለ ስላሴ ተኻፈልቲ ክትኮኑ ብስም እግዚአብሔር ንጽዋዓኩም ኣለና ግበሩ ኣይርክተ እምንዋይ አመፃ ግበሩ ኣይርክተ እምንዋይ አመፃ በቲ ገንዘብ አመፃ ኣብ ሰማያት ዕሩ ግበሩ ስብሐት ለእግዚአብሔር ልዑል ولولادته دنجل ولمسؤول كبر لعالم ولا عالم عالم آمين